تمام ایونٹ بڑے صغیر ایشیادی ہپ تپنگ شخصیت جناب نواب ملک امیر محمد خان دے صاحبزادے جناب نواب زادہ عبد الوحید خان اج سارے اس عظیم الشان محفل مشاعرہ دے مہمان ہیں انہاں نو مشاعرہ دی انتظامیہ دے طرفوں ایم این اے جناب عبد المجید خان پگڑی پیش کرے سن انہاں دی اعزاز زوردار تاڑیاں تاکہ انہاں دا ایسا استقبال کیتا ونجے میاں والی دھرتی بھی یاد رکھے زوردار تاڑی میں گزارش کرے سا حاجی گل نواز لے چنو عبد الغفور ہزار نو اور ساری تنظیم دے باقی ممبر بھی نال آ ونجن اسا اپنی پورے تھل دے طرفوں کیونکہ سڑکے تے مجید خان ایم ایل اے سارے سرپرست اعلیٰ تے ڈاکٹر اظہر خان ہیں لیکن اجے پہنچے نہیں اور نواب صاحب نے لاہور بننے انہاں خصوصاً مہربانی کی تھی بھائی دے تھل دے رہے تے سارے نال آ کے بیٹھے انہاں دے زوردار تاڑیاں اور انہاں نو قبری میرے سے نہیں کر اور اپ کے اللہ دا گھر کرے گزارش کرے سا نوابزادہ صاحب نو اپنے خیالات کا اظہار فرماویں نا سارے اس فنکشن دے بارے جڑا مسلسل اسا 26 سال تو کر رہے ہیں تالیاں بھائی تالیاں مارکہ السلام علیکم پہلے تو میں مجید خان شکریہ ادا کرنا سا پگ واسطے تے بہت خوشی ہوئی جی اتنے آ کے اس رونق تے ویکھ کے اس بشیر گوندر صاحب مبارکباد ہوئے جی اتنا تسا شاندار فنکشن تے ہن پتہ لگا کہ 26 سال تو اتھے نہ پیا ہے تسا اس ریگستان چ جڑا منظر ای رونق نے کیتا ہوا ہے اللہ کرے کہ صدا آباد رہے اسی طرح لیکن بد قسمتی ساری ہوں یہ ہے کہ یہ نیشنل لیول پہ اس کی پروجیکشن ہونی چاہیے صرف اتنے ہوں ریگستان کے اندر نہیں ہونا چاہیے یہ نیشنل لیول پہ اس کی پروجیکشن ہونی چاہیے تاکہ سارے ملک کو پتا چلے کہ سرائیکی لٹریچر کتنا ہے کتنا وسیع ہے کتنا اس سے ڈیپتھ ہے کس سارا کچھ ہے تو ہی میں ایک دفعہ پھر انتظامیہ ساری انتظامیہ کو بہت مبارکباد دے سا تو میں بہت شکریہ ادا کرے سا تو اسے موقع دیتا ہے تو سام صاحب کو تو اللہ کرے کہ یہ اور مزید تو سا ترقی کرو مہربانی